ناظرين سجاول مان خبر ڏيندا هلون پاڪستان پيپلز پارٽي ضلعي سجاول پاران پاڪستان پيپلز پارٽي جي باني چيئرمين اڳوڻي وزيراعظم پاڪستان قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي 43 هين ورسي پي پي ضلعي سجاول جي آفيس تي ملهائي وئي جنهن ۾ deputy speaker Sindh assembly Rehana لغاري، پي پي ضلعي سجاول جي سينيئر نائب صدر ارباب ڪامران، وزير Memon, information secretary Manzoor Rahim Palijo, deputy information Najeeb Sangi, SPAF ضلعي صدر شاهه مير گبول، ليبر بيورو صدر Abdulghani Rahmoon, P P minority wing ضلعي صدر ڊاڪٽر هريش ڪمار، تعلقي صدر ۽ general secretary doctor Iqbal Memon, P P اڳواڻ غلام مصطفيٰ لغاري، قادر ڪنڀر، شفيع لغاري، فردوس عزيز ميربحر، آشا ۽ ياسمين سولنگي سميت وڏي انگ ۾ پارٽي ورڪرن شرڪت ڪئي. ان موقعي تي قرآن خواني ڪري دعا ڪرائي وئي ۽ آخر ۾ افطار جو اهتمام ڪيو ويو. رپورٽ، عبدالمنان کتري، امل نيوز، سجاول.